حافظ شیرازی گوشی گرچو منصورم کشد بردار سیم بدن گر مرا پروائے سر باشد مسلمان نیستم. درا باتیں شرب داریں چاروکاں ہر جگہ ہے وشو سلامت باتیں دل ہوسانی ستکگیں تالے وجہ شیرگاہ میں کتاب نامے اسی تہا ہما نوشتاں کے روتا کا صافا دروہتگیں باما شنگ بیتگاں بلوچی اکیڈمیا کتابی رنگا چاپ شنگ کتگاں. یہ کتاب بلوچی اکیڈمیا اولی رندہ 2008 دومی رندہ 2012 او سیمی رندہ چا شوکت پرنٹرز کراچیا چاپ کنائنگا پد شنگ کتگ کے پریکارا بلوچی اکیڈمی سطح کرزت. یہ کتاب کمپوزنگ وجہ ہیبتان عمر شکر اللہ بلوچو شے الیاس ایگن تو ڈیزائننگ غلام نبی محمد حسنیہ کتگ. ہمیں کتاب پشتی تاک بزاں بیک ٹائٹلا بلوچی اکیڈمی کوئٹہ شنکاری کمیٹی نوشتہ کنت کے شیرگاہ میں ہما نوشتانک کے ماں روتا کاسا پا دروہتگیں باما چاپ شنگ بتگاں نو کتابی دروشما شمے دستائیں. یہ نوشتانک انسانی تاریخ یہ چاگرد دود ربیدگو ذات باروا قصہ و آیاتاں کے پاوتی زبان و بیان سببا بلوچی لفظاں کا نو کو براداریں دروشمینت چریشاں باز نوشتاں کی ہنچین انت کے آہانی پدرا کتگے راستے لے کا پوانو کا نوکن بلکہ آہانی وانگ مزنے اوپارے لوٹیت چوناہا حق و ناحق یا شر و گندگ ہر کسی وتی کیل کتگین انت بلے زانتکار و قوہ سمائنت کے حق کا حق بگشی تو ایگا پہ پرواہ مدارت کے آئیے راست پا دگریا دروگ زانگ بھی تو شر پا دگران گندگ بلے حق ترسنا کو راست مدام تحلن تو یہ کتاب مضمونانی داتگیں تحلیہ مارشت وانو کارا شرکنی مارشتی ہم دنت بلے ناراستی ہم راستی پارا مبندی چیا کہ انسانی تاریخہ راستی پرشان عاقبتا بازیں سرانا گار کتگو بازیں حل کڈے سوت کگن ہمیشہ انت انسانی تاریخ بے رنگے راستی کے دل ہوسانی ستکگیں تالے شامپا مسکرا و چیوا یا پا تجن و تیہار پا درائے کن دل ہوسانی ستکگیں تالے وجہ شیرگاہ میں کتاب نامت کے ماں آئی باروا گوشما ہمترانے ہمیں کتاب پیج لفظہ وجہ شیرگام نوشتہ کنت کے بنیاد ہمارا یہ زندے پد نبودیں ہستی مارشت ہما وحداں بیت کے آئیے توستگیں ڈیلو نیم سوئیں سا گی مرانا زندے بیگاہ مجاں ایربکانا گار بیت آدمانانی واہگی افار کے چھو بوتیں و چو مبوتیں یا دریگتیں ہچ مبوتیں درد نورن چیا کے اگاں ہچ مبوتیں گڑا بوتنے پشت گردہ نبوتنا گواہ نداتگا تو ہمیں نبوتن پا بوتنے احساسا مزنے پنائی ہمو دل بڈیے ہم زند چو نترسو تمردیں ڈونگا مداں پولیتو اگنداں گڑا تہلیانی گیر کے نوکا جور کنن پمیشہ منی واہگند کے زندے بیگا کتگیں روچانی بیا سریں یات باید نیند کے منا شگانی بکنن تو ایشیے توجیل ہمیشند کے ہنچو کے منی پشک درتا شیلل شلوار درات یہ احساس کو ہرکسا بات ایوکا گومن مبات زمین و زمان اڑکنوں کو اڑکنگے دوران خدائی یا بے خدائی ذات قدرت نمیران ہستیو نیستی شبی وشی گم شری گندگی و ایشانی یادگیری درا پوچیں دل وشیت بلے انگت و انگت بنیاد میں ہستنیست مارشت سمارو کنت ہم وشیانی وشی و دردانی پر دردیں زارا بنیاد میں مجتی ہمراہت بلے زندے داتگیں لا علاجیں ٹپانی درمان بت نکنند آئیے زیمانی درمان اوست و بیوستیے او بتن و نبوتنے ہما وشی یا نوشیت کے انسانا وتی ساکندنے گرانے ساہتاں گیر میایاتاں یا مرگ وط ساکندنا را وار مدند
چوشے یک کسانے دمے کے اگاں گڈی ساہتاں مردمارا چا زندے داتگیں درستیں گماں بیگم بکاں ہم گنجی گڑا ہمیں قطرے وشی زندے درستیں گماں سماری تو مردم پا مڑائے دیم پا نادستی منزل حبا گام جنانا شتکاں ای نوشتاں کانی قصہ و آیات منچا دگراں سبق زرتگو عشق تگن ایشانی یکجا کنگو نوشتے یک مقصدی ایشند کے ماں وطارہ پجا بیاراں چیا کہ آ مرد کے وطا مزانت آ دگراں نزانت و اگاں دگراں مزانت وطارہ پوہ نبیت بازے نوشتہ کار کے گوتا زانتکاری نامہ پرل چینان دلا گلنت کے نوشتہ شریں کاری بلے ما صدقاں کے دل پلوہ ورگن البت منی نوشتاں کانی مستریں شرری اشنت کے منی وشنیت کے اگاں چوت بیحال ببنت ہم اچمن بیحال نباں خدا مرزی کریم دشتیا گوشتگت کے اگاں دوستاں شمشتا پا کست گیر کاراں اللہ بکنت سلامت میں دشمناں بدینا آتاں مرت شت دوستانی بخشاتگیں درداں نالتی مناوتی وشنیت نادوست نیت بلے منی واہا گشت کے خدا دشمن دنت بلوچیں دشمن بدنت مڑا داریں او باعزتیں پائی کتاب کمپوزنگ و ڈیزائننگ ماں ہیبتان عمار شکر اللہ بلوچو شہ الیاس بلوچ منتواراں